از کم شما گوں جنگا گون بوت نہ کنے، چکا براس استے، چکا مخلوق نزیک استے، یعنی وژنام یعنی طرف کنے، باندا کسے تحریک تے گپا مجن کہ فلانی مردم مرچی سرکار کٹا رشتہ و مئے تحریک قوم دشمن سرزمین اللہ روچا میارت۔ یعنی کجام ٹائم گو شما کارے بو، ہمراہی بو، گڑا ہمراہی وڑا بے کجام کسے گو شما آپ دات کو، ہمارا آپ بدے، کسے را راہ سوج دار، راہ سوج بدے۔ کجام شما گنجائش کاریں، یعنی قومی کارانی تا بہر بکنے وترا۔ اگر گو شما کجام ٹائم قومی کار سختیں کارن کہ ما گون ما زانگ سکیں تکلیفیں راہ ہے۔ اگر تکلیف راہ، یعنی شما صبر کرت نہ کو، کم از کم وتی ایمان ءَ وتی بھروسہ مضبوط کنے کہ یعنی ما یعنی بلوچ ءِ خیر خواہ آں، ما اے جہد ءِ خیر خواہ آں کہ چلگا ایں۔ یعنی ہمے قسم مردم تا زانت شعورے بی گڑا خوبصورت ایں۔ یعنی پشتا مردم ہمے چیا ٹوٹل نہ بی کہ پلانی براس شہید بو، پلانی ناکو شہید بو، پلانی آ مردم شہید بوتاں، بلے پشتا مردم تنے وقتے اگا پارٹی ءَ گوں ہمراہداری کرت نہ کنے، کم از کم وتی جندارا داشتگش و دشمن ءِ کرا نہ شتگاں و آدگہ۔